السلام عليڪم فرينڊس welcome two پڙهو بڙهو اور سيکو. اڄ اسان سنڌي ريڊر جو سبق چوٿون شروع ڪنداسين جيڪو نعت آهي. ان کان پوء اسان نيڪسٽ ويڊيو ۾ ان جي ايڪسرسائز به ڪنداسين. شروع ڪيون ٿا سبق کي. پهرين هڪ هڪڙو لفظ پڙهنداسين پوء ان کي رواني سان پڙهنداسين. سبق چوٿون، پيارو نبي صلّي اللّٰه عليه وعليٰ آله واصحابه وسلّم اسان جو نعت، سهڻو نبي اسان جو، پيارو نبي اسان جو، آيو نه اهڙو ايندو، نيارو نبي اسان جو. حاڪم حڪيم آهي ٻارو نبي اسان جو، ٻارن سان پيار جنهن جو، پيارو نبي اسان جو. هڪ چڪر وري پڙهنداسين ان کي رواني سان پڙهڻ جي ڪوشش ڪنداسين. سبق چوٿون، پيارو نبي صلي الله عليه وعلي آله وصحبه وسلم اسان جو، سهڻو نبي اسان جو، پيارو نبي اسان جو، آيو نه اهڙو ايندو، نيارو نبي اسان جو، حاڪم حڪيم آهي، حاڪم حڪيم آهي، ٻارو نبي اسان جو، ٻارن سان پيار جنهن جو، پيارو نبي اسان جو. فرينڊس هن کي هڪ چڪر وري پڙهڻ جي ڪوشش ڪنداسين. سبق چوٿون، پيارو نبي صلي الله عليه وعلي آله وصحبه وسلم اسان جو، سهڻو نبي اسان جو، پيارو نبي اسان جو، آيو نه اهڙو ايندو، نيارو نبي اسان جو، حاڪم حڪيم آهي، ٻارو نبي اسان جو، ٻارن سان پيار جنهن جو، پيارو نبي اسان جو.